وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا۔ یا ربا، محمد و آل محمد، صل علی محمد و آل محمد و عجل فرج آل محمد۔ بلند تر صلوات۔ امام زمانہ دی ظہور و سلامتی واسطے پھر بھی اچی آواز نال صلوات پڑھو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، حسینیت، یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنت۔ برائے خوشنودی امام زمانہ بلند تر صلوات۔ اللہم صل علی۔ اجازت ہے تھوڑی جئی حاضری۔ تکلیف کرو، صلوات پھر بھی اچی آواز نال پڑھو۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، وجنات للمؤمنين. الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين. صلوات۔ سجاد دے سامݨے، سجاد دے سامݨے غازی دا جابر چایا نام اے۔ جابر آہدے، اتھوں کوئی اسوار نہیں لنگھ سڳدا، تے عباس دا اے پیغام اے۔ تہاݙے ٻچڑے جیوین۔ عباس دا پیغام سݨ کے سجاد دی حالت کیڑھی بݨی؟ گھدی ٹیک سجاد نے باقر دی، کیتی جابر نال کلام اے۔ سید آہدے، چاچا جابر، جیڑھی ماماں لچے توں ݙسا اے، اٹھ تے آوے یا پیدل آوے، ایندا ام المصائب۔ تہاݙے ٻچڑے جیون۔ میں نوکر۔ گھدی ٹیک سجاد نے باقر دی، تے کیتی جابر نال کلام اے۔ سید آہدے، چاچا جابر، اے اٹھ تے آوے یا پیدل آوے، ایندا ام المصائب نام اے۔ کوئی لمبی حاضری نہیں، اتھائیں دو ویݨ کرݨین۔ جابر آہدے، مسافر۔ سید آہدے، جی جابر۔ جابر آہدے، مسافر، میرا ناں ہی ڄاݨدا ہیں؟ سید آہدے، چاچا جابر، جیویں میں ڄاݨدا، ایویں کوئی نہیں ڄاݨدا۔ جابر آہدے، مسافر، میݙے تعارف کوں چھوڑ، اپݨا تعارف کرا، وطن کتھئی، کتھوں پیا آندیں؟ سید آہدے، چاچا جابر، میݙا وطن مدینہ، کتھوں پیا آندیں؟ سید آہدے، میں شام اچوں پیا آنداں۔ مسافر شام کیوں ڳیا ہیں؟ جݙاں جابر پچھے، مسافر شام کیوں ڳیا ہیں؟ پنج دفعہ میݙے امام پھپھی دے محمل دو ݙٹھے۔ محمل اچوں آواز آئی اے، ٻچڑا سجاد، میݙی اوکھی سوکھی نبھ ویسی، توں جابر کوں ݙسا شام کیوں؟ تہاݙے ٻچڑے جیون، تہاݙے ٻچڑے جیون، ایویں حق بݨدے تہاݙی عزاداری دا۔ شام کیوں ڳیا ہیں؟ سجاد آہدے، چاچا جابر، میݙے اکبر بھرا دی شادی ہئی، میں بھرا دی جنج نال شام ڳیا ہیں۔ جابر آہدے، مسافر جنجوں نال گھوٹ ہوندن، تیݙا گھوٹ کن ڳئے؟ سید آہدے، چاچا جابر نہ روا، میݙے بھرا دی جنج تے لٹ پئے ڳئی ہے۔ او میں گھوٹ کہائی آنداں۔ بسم اللہ۔